de lancer cette petite cérémonie pour le démarrage des travaux de construction. On est en train d'avancer, c'est-à-dire qu'on va essayer d'avancer rapidement de manière à finir, Inch'Allah, dans 4 mois. Et donc sans transition, j'appellerai Monsieur le Ministre pour son petit mot, ou son mot d'ouverture. D'aller rendre hommage. Mes colonels, il y en a 2 et 3. 3. On dit ma colonel ou mon colonel? Mon colonel aussi. Et je tenais à préciser que nous avions une colonelle parmi nous et nous en sommes fiers. Bon, mesdames et messieurs, c'est un plaisir et un honneur de vous voir aujourd'hui, ici, dans cette région qui a longtemps attendu des projets industriels, et c'est un démarrage extrêmement intéressant puisqu'il y en a beaucoup qui arrivent. De plusieurs pays, même de Tunisie, je crois. Et donc nous voyons aujourd'hui qu'il y a un marché marocain qui peut se développer et un marché continental demain pour exporter. Mais je suis sûr qu'avec le sérieux du travail et la qualité du travail qui avait été fait, nous aurons aujourd'hui tous les outils pour faire cette intégration économique, sociale et environnementale, les 3 grands points. Là, ça a été cité par Monsieur le Ministre, c'est une vision royale pour le développement durable, avec un focus sur les énergies renouvelables, sur l'efficience, l'efficacité énergétique, pour pouvoir justement arriver à la souveraineté énergétique et une souveraineté également industrielle. Et dans ce contexte... هذا مشروع مهم اللي جاء في اطار تنزيل التعليمات الملكيه الساميه ديال سيدنا الله ينصرو من اجل تقويه السياده الصناعيه والسياده التقيه ديال البلاد. هذا مشروع اللي غيمكن من انتاج 40 ألف سخان شمسي شوفو سولير سنويا في المرحله الاولى، وتشغيل 80 كفاءه مغربيه بصفه مباشره و800 بصفه غير مباشره. هذا مشروع عنده ايضا أهمية قصوى بحيث أنه إبداع مغربي من طرف جامعة مغربية وجامعة سيدي محمد بن عبد الله ديال فاس، وأيضا برأس المال وطني وعنده كفاءات مغربية اللي كتسيرو اللي كتواكب التكنولوجيا ديالو واللي كتنتج، وهذا افتخار لنا. وإضافة إلى ذلك في جهة، هذه الجهة ديال عين جهرة اللي بين تيفلت وخميسات، اللي هي جهة اللي عندها نمو في إطار التصنيع من أجل تقليص وتنزيل العدالة المجالية اللي هو هدف أساسي وأولوية ديال الحكومة. تنفيذي لشركة جي 3، احنا اليوم فخورون وسعداء اللي عطينا الانطلاق ديال بداية أشغال بناء معمل تصنيع السخان المائي بالطاقة الشمسية. هذا أول مصنع من نوعه على الصعيد الوطني اللي غادي نصنعوا فيه 40,000 سخان تيشتغل بالطاقة الشمسية، سخان الماء. وإن شاء الله من بعد غادي نبداو بالسوق المغربي، ومن بعد غادي نمشيو نبداو نصدروا للسوق الشرق الاوسط، اوروبا حتى افريقيا، وغادي نطلعوا ان شاء الله ل 90,000 سخان في السنه. الاختصاصيه ديال هذا المشروع هو ان هذه الشركه هذه اللي باغا بدات وكان فيها واحد تطور هذا المنتوج من طرف مهندسين وباحثين مغاربه، يعني هذا واحد المشروع مغربي بتطوير تكنولوجي مغربي لهذا السخان الماء بالطاقه الشمسيه، اللي غادي يمكننا اننا نعوضوا من استعمال الغاز بيوتان اللي خدينا مثلا 40,000 سخان في السنه، يعني يمكن له يعوض واحد نصف مليون قنينات غاز. وهذا شيء مهم لان غيمكننا باش نقصوا من التبعيه ديالنا الطاقيه ونزيدوا يكون عندنا واحد التطور الصناعي في هذا الميدان هذا. Surtout qu'il y a du mouvement, là. هنا هو طومبينو. سي زكريا، سي نعيمي. سي نعيمي. راه انت هو مولح في العجل بينهم. سي جميل، سي بن باسو. كنسمعوك كتهضر ما شفناكش كاع. ديك سي كي باغي تعقل عليه. وابويا لا بسم الله.
On envoie sur le président. يلا على بركة الله. على بركة الله. ما تنسوش تابوناو في لاشين وتاكتيفيو الجرس باش يوصلكم الجديد من فيديوهات المغربي اليوم.